بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين لهڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. جيئن ته جهوٺيء مايا لاء به تن، من، ڌن جي قرباني ڏيڻي پوندي آهي ته سچي پرڀوء کي تن، من، ڌن ڏيڻ کان سواء ڪيئن پائي سگهندين؟ ۽ جهوٺي مايا پائڻ لاء به ڪيڏا ڪشالا ٿا ڪن، ڪيڏي محنت ٿي ڪرڻي پئي. ته چئي ٿو باقي سچي پرماتما کي پائڻ لاء اسان تن من ڌن سان محنت نه ڪنداسي ته ڪيئن ان کي پائي سگهنداسي. شبد اڀياس سان ئي امر پدوي حاصل ڪري سگهجي ٿي. ايشور ذات کي ڇڏي ڪري سڀني کي هڪ جهڙا شريرڪ عضوا ڏنا آهن. سڀني ۾ هڪ جهڙي آتما آهي. تنهن ڪري جيڪو به شبد جو اڀياس ڪندو، انهيء کي مڪتي حاصل ٿيندي. هن پرماتما ڏٺو آ ڇا ته هن جي گهٽ ذات آ ته هن کي گهٽ عضوا ڏيان يا هن جي اوچي ذات آ ته هن کي سڀ عضوا ڏيان. هن ته اهو ڏٺو ئي ڪانهي، چئي ٿو هڪ جهڙا عضوا سڀني کي ڏنا اٿئين، نه ذات پات ڏٺي اٿئين، نه غريبي اميري ڏٺي اٿئين، نه ننڍ وڏائي ڏٺي اٿئين ۽ آتما به سڀني ۾ هڪ جهڙي آ. ته چئي ٿو جيڪو به شبد جو اڀياس ڪندو معنيٰ جيڪو به ڀڳتي ڪندو اهو مڪتي پائيندو. اندريون اکيون کليل هجن ته پنهنجي پرائي جي پڇاڻ ٿئي، نه ته انسان انڌن وانگر سڃاڻڻ جي شڪتي وڃائي ڪري ستگرو جيڪي حقيقت ۾ پنهنجا آهن، تن کي ڌاريو ٿو سمجهي ۽ سوارٿين کي پنهنجو ٿو ڄاڻي. دنيا سڄي سوارٿي آ پر اسان دنيا کي پنهنجو ٿا سمجهون ۽ ستگرن کي ڌاريو ٿا سمجهون. ڌاريو ته هاڻي ڪونه ٿا سمجهون شل اهڙي مت نه ڏيندو پر پنهنجن وانگر ته پيار به نه ٿا ڪيون نه دادي جن جيئن چوندا ڀئي ساهيڙيء جيترو پيار ڪيو گروء سان ڀيڻ جيترو ڪيو ايترو پيار ڪيو ته جيڏي مهل سڏ ڪندوس تيڏي مهل هو اچي حاضر ٿيندو ته اسان اهو ڪونه ٿا ڪيون هنن کي پنهنجو سمجهون ٿا ڀاء ڀيڻ کي ساهيڙيء کي گروء کي ايڏو نه ٿا پنهنجو ڪري ڏسون. ايشور جي نمت ڪاريه ڪندا ته ڪرم ٻنڌن ۾ نه ٻڌبا. پاڻ کي ڪرتا سمجهندا ته ڦل ضرور ڀوڳڻو پوندو. جيڪو جيڪو به ڪيو پرماتما جي نمت ڪيو ته پوء اسان کي ڪرم جو ڦل ٻنڌنن ۾ نه وجهندو. ان جو غلط استعمال نه ڪريو يعني مالڪ کي وساري ڪري اڀمان نه ڪريو ۽ گهمنڊ ۾ ڀرجي ٻين کي دکي نه ڪريو. هن جيڪا دات ڏني آهي ان جو غلط چئي ٿو استعمال نه ڪيو. هي ٽي ويء ۾ جيڪي ڏيکارين ٿا جيڪي به دئت اسور آهن ڪيڏيون ڀڳتيون ٿا ڪن، ڀڳتيون ڪري ور ٿا پراپت ڪن ته رات ونش چئي پيو ته اسور ايڏي ڀڳتي ڪندا آهن ڇا پوء خراب ڇو ٿا ليکجن، ڪيڏي ڀڳتي ڪئي اٿن سڀني جنهن جيڪي جيڪي ڏٺا آهن ڪيڏا ور پراپت ڪيا اٿن ته ونش ڀڳتي ته ڏاڍي ڪن ٿا پوء اهي جيڪي ور ٿا هنن کي ملن ان جو وري اپيوگ غلط ٿا ڪن. درپيوگ ٿا ڪن نه انهن جو صحيح اپيوگ ڪن ڪونه ٿا جيڪي انهن کي ور ملن ٿا بس پاڻ کي امر ڪرڻ جا ور ٿا گهرن ٻيو ته ڪوئي گهرن ڪانه ٿا ڀڳتي به انهي لاء ٿا ڪن سڀ. ته هي به چئي ٿو داتار جي دات کي پائي ان جو غلط استعمال نه ڪيو، يعني مالڪ کي وساري اڀمان نه ڪيو ۽ گهمنڊ ۾ ڀرجي ٻين کي دکي نه ڪيو. ٻين کي دکي ڪرڻ جهڙو ته ڪوئي پاپ ئي ڪونهي. چوندا آهن سک نه ڏئي سگهون ته دکايون ته نه. تون جيڪي ڪجهه به ڪرين ٿو يا سوچين ٿو، ان کي تنهنجو مالڪ ڄاڻي ٿو. انهن جي پرسنتا لاء ڪرم به ڪر ۽ ويچار به ڪر. جيڪو انهي کي بس اسان خوش رکڻ لاء سڀ ڪيون مالڪ کي. جيڪو جيڪو اسان ڪيون ٿا ان کي ته سڀ خبر پئي ٿي نه. هو ڄاڻي ڄاڻ هار آ، انتريامي آ. هو اسان جي ٽنهي ڪالن جو گياتا آهي. ان کي سڀ خبر آهي اسان اڳ ۾ ڇا ڪيو آ، هينئر ڇا ڪري رهيا آهيون ۽ پوء ڇا ڪنداسين. هن کي اها سڀ خبر آهي ته چئي ٿو تون هن کي هو سڀ ڄاڻي ٿو، مالڪ سڀ ڄاڻي ٿو. انهيء جي پرسنتا لاء ڪرم به ڪر ۽ ويچار به ڪر. مالڪ کي پرسن ڪرڻ لاء سڀ ڪم اسان ڪيون. ڀڳوان تنهنجي لگن وڌائڻ لاء کڻي اک ٻوٽ جي راند ڪن ته گهٻراء نه. ان ۾ به سندن ديا ڀريل هوندي آهي. اک ٻوٽ جي راند معنيٰ ڪيڏي مهل اسان سان اونڌو هلندا آهن، ڪيڏي مهل اسان کي دڙڪو به ڏئي وٺندا آهن، پر چئي ٿو ته پوء گهٻراء نه. ان ۾ به ان جي ديا ڀريل هوندي آهي. چوندا آهن نه ته مورک جو پيار به قهر ۽ ستگر جي مار به سنوار. ان ۾ ايڏي اندر ڪرپا ڀريل هوندي آهي ته هي به ائين ٿو چئي سندن ان ۾ به سندن ديا ڀريل هوندي آهي. پرمارٿيء جي سنگت ۾ سادي روٽي ملي ۽ سوارٿيء جي سنگت ۾ لذيذ طعام ملن ته به پرمارٿ جو لاڀ کڻندو رهه. ڪرشن ڀڳوان جو ڏٺوسين نه اهڙا دريوڌن جا طعام ڇڏي ۽ وندر وٽ وڃي ٿو ساڳ کائي. جيڪڏهن پرمارٿ ۾ ڪاميابي حاصل ڪرڻ چاهين ٿو ته مٺي سڀاء وارو ۽ سچار بڻ. ستگروء جي آگيا ۾ من جي نه هلاء، پنهنجي سياڻپ به نه ڏيکار. ته پرمارٿ ۾ اسان اڳيان وڌي سگهنداسين. پنهنجي نه هلايون، مٺو سڀاء رکون ۽ سچار بڻجون، ڪوڙ نه ڳالهايون ڪڏهن به. جيڪو سياڻپ به نه ڏيکار ۽ پنهنجي من جي به نه هلاء. گروء جي آگيا ۾ هل. ڪنهن جو به برو نه ويچار، نه ڪو ڪنهن جي برائي ڪر ۽ نه ڪنهن کي برو چئو. ٻين جي وڏائي ڏسي ڪري انهن سان ايرکا نه ڪر ۽ نه ئي پنهنجيء طاقت کي انهن جي مخالفت ۾ وڃاء، بلڪ پنهنجيء ترقيء لاء ڪوشش ڪر. ٻين کي ڪيرائي پاڻ اڳي وڌندين ته اها وڏائي قائم نه رهندي. ٻين جي وڏائي ڏسي چئي ٿو ايرکا نه ڪر. اسان جي نصيب ۾ جيڪو هوندو اهو اسان کي پاڻ ئي ملندو ۽ وڏائي ڪا چوڻ سان ڪونه ملندي آ. اسان جهڙا ڪرم ڪنداسي انهي اسٿان تي ڀڳوان ويهاريندو آ. ٻه ماڻهو پاڻ ۾ ڳالهائيندا هجن ته وچ ۾ نه ڳالهاء. ٻن جي جهڳڙي ۾ پاڻ کي پريشان نه ڪر. پدويء يا ڪرسيء لاء اڇا يا اپاء نه ڪر. تن من ڌن سان. ته وڏائي تنهنجي پٺيان پاڻ ئي ايندي، تون ان جي پٺيان نه پؤ. پد حاصل ڪرڻ جي لاء چئي ٿو نه ڪو اڇا رک، نه ڪو وري ان جا اپاء ڪر. اسان ڪرم اهڙا ڪندا رهون ته پد پاڻ ئي اسان جي پٺيان ايندو. ڀڳوان جو درشن ئي زندگيء ۾ مکيه ۽ ضروري ڪم سمجهه. ان ضروري ڪم لاء کڻي ڪيترا به رواجي ڪم هڪ پاسي رکڻا پون ته به خوشيء سان رک. ڇو ته مالڪ ڪرڻ چاهي ته سال. ڪرڻ چاهي ته هڪ پل ۾ سڀ ڪم ڪري ٿو سگهي. پنهنجي گناهن لاء من سان پڇتاء ڪر. جيڪڏهن انهن گناهن لاء تنهنجي دل ۾ نفرت نه آئي آهي ته ان جو مطلب آهي ته تو من سان پڇتاء ڪونه ڪيو آهي. پڇتاء ڀلي ڪر پر گهٻراء نه. داتار جون داتيون ياد ڪري پل پل ۾ کين ڌنيواد ڏي ۽ احسان مند. پرڀو هڪ کن ۾ بادشاهه کي بکاري بڻائي سگهي ٿو. کانئس ڊڄندو رهندين ته برائيء کان بچي ويندين. پرماتما کان ڊڄندا رهون، جيڪو هو هڪ کن ۾ بادشاهه کي بکاري بڻائي ٿو سگهي. تون کڻي ڪيترو به گنهگار هجين، پر جيڪڏهن من سان پڇتاء ڪندين ته مالڪ جي مهر اڳيان تنهنجا اوگڻ يا گناهه بيهي نه سگهندا. ڪيڏو ڏس ديالو آ. ڪيترو به چئي ٿو گنهگار هجين، پر ان جي اڳيان پڇتاء ڪيون ته ان جي مهر ايڏي ٿيندي جو اسان جا جيڪي به گناهه هوندا اهي بيهي ڪونه سگهندا، معنيٰ ڌوپي ويندا اسان جا اهي گناهه. تون پنهنجي اندر جهاتي ماري ڏس ته تو ۾ گرو چرنن لاء پريم وڌي رهيو آهي يا ماياوي موهه. ستگروء جو پريم توکي سچ کنڊ ۾ پهچائيندو ۽ ماياوي موهه چوراسيء جي چڪر ۾ وجهندو. سائين لالا رات جيئن چوندا ها، مايا هجي ڀلي پر ان ۾ موهه نه رکون. چوندا هئا نه، پئسو ته کپي، پئسي کان سواء ڪجهه ڪم هينئر ٿئي ڪونه. پر ان ۾ اسان اٽڪون نه، ان ۾ موهه نه رکون، خالي ان کي وڌائڻ جي نه ڪيون، اهو خراب آ، باقي پئسو هجڻ خراب ڪانهي. هڪڙو راجا هو، اهو روز پنهنجي وزير سان گڏ شام جو سير ڪرڻ نڪرندو هو. هاڻ راجائن کي ته گهڻئي چنتائون پرجا جون ان ان جون هونديون. روز ڪائي نه ڪائي هن کي ڳالهه هجي راجا کي. ته هڪڙي ڏينهن اهي موٽن پيا ته راجا جي محل جي پٺيان هڪڙا غريب ٻه زال مڙس کٽ وجهي ۽ ويٺا هئا ٻاهر. ڳالهيون پيا ڪن. ڀائي ليٽيو پيو، هوء پير پئي مهٽيس. کلن پيا، ڳالهائن پيا. راجا ٿو وزير کان پڇي ته وزير! هي ڪير هن؟ پنهنجي ايڏو پاسي ۾ ٿا رهن، ڪڏهن خبر ڪونه پئي آ ته ڪوئي رهي ٿو. چيس راجا اهي تئي ڌوٻي. چيس پوء لڳي ٿو هي ته ڏاڍا خوش آهن، ڪڏهن ڏٺا ئي ڪونهن ٻاهر. ته چيس ها هي پنهنجو پاڻ ۾ ڏاڍا خوش آهن، آهن صفا غريب پر ڏاڍا خوش رهندا آهن، روز ڪمائيندا آهن روز کائيندا آهن. ائين چيس پوء ايڏا خوش ته اسان به ڪونه آهيون. وزير ٿو چئيس، راجا! ٻه ڏينهن بيهه ته توکي به خبر پئجي ويندئي انهن جي خوشيء جي. هڪ ڏينهن ڇڏي ۽ ٻئي ڏينهن هي وزير وڃي ٿو ان ڌوٻيء وٽ. هڪ هڙ ڏئي ٿو اچيس. چئيس ٿو، هيء راجا تنهنجي لاء ڏني اٿئي. وٺنس ٿا اهو هڙ. وزير ته هلي ويو ڏئي ڪري. کولي ۽ ان مائيء ڳڻيا پئسا ته 99 روپيا ٿا ٿين. ٻڌائيس ٿي 99 روپيا آهن، سئو مان هڪ گهٽ. ته ڌوٻي چيس ٿو ائين نه هوندو، 99 ڪيئن راجا موڪليندو، سئو پورا هوندئي، ڏي مان ٿو ڳڻيان. وري ڌوٻيء ڳڻيا، برابر هڪ کٽي پيو. برابر آهن ته 99 رپيا، سئو مان هڪ گهٽ. سئو مان هڪ گهٽ ائين پيا چون. هاڻي هيڏا پئسا ته اسان ڪڏهن زندگيء ۾ ڏٺا ڪونهن. پاسي ۾ ڪنهن کي خبر پوندي ته اسان وٽ هيڏا پئسا آهن ته ڪير کڻي نه وڃي. هاڻي هن کي ڪٿي لڪايون؟ هو ڀائي پيو چئيس، زمين کوٽي ۽ ان ۾ پوري ٿا ڇڏيون. ته هوء چيس پئي، نه نه، ٻئي هنڌ ڪنهن مٽڪي ۾ وجهي ۽ رکون ٿا. پر مائي ٿي چيس، هاڻي 99 روپيا جو آهن، سئو مان هڪ گهٽ آ ته ان کي سئو ته پورا ڪرڻا آهن. چيس، پوء ڪيئن ٿيندا سئو پورا؟ چيس، ڇو پاڻ اٺياني جي روز کائيندا آهيون ڀاڄي. ٻه ڏينهن نه کائينداسين ته سئو پورا ٿي ويندا. کٽي ته هڪ رپيو ٿو نه. چيس، اها ڳالهه سچي آهي. ٻه ڏينهن رکي روٽي کائينداسين، ڀاڄي نه وٺنداسين. ٺيڪ آهي. هڪ ڏينهن ٿيو ته انهي ڏينهن در بند ڪري اندر ئي ويهي رهيا، متان ڪوئي پئسا نه کڻي وڃي. ٻاهر نڪتا ئي ڪانه. راجا نڪتو شام جو سير ڪرڻ. وزير کي چيائينس ته وزير، هي اڄ ڌوٻي ڌوٻن ڪاڏي ويا آهن، آهن ئي ڪانه. وزير جواب نٿو ڏيس. چيس ٿو ڪيڏي ويا هوندا؟ ته راجا چيس ٿو نه، در کي ڏس تالو به ڪونه اٿن. ڪيڏي ويا ڪونهن، پڪ اندر ويٺا آهن. وري ٻيو ڏينهن ٿيو. ٻئي ڏينهن به ڪونه نڪتا. وري ٿو راجا وزير کي چئي ته ڇا ٿيو آهي هنن کي؟ ڪجهه ٿي ته ڪونه ويو آهي؟ اڄ به ڪونه نڪتا آهن. ته وزير ٿو چئيس راجا اهو 99 جو چڪر آ. 99 جو چڪر وري ڇا ٿيندو آ؟ پوء ڇا ٿو چئين تون 99 جو چڪر؟ ته وزير سڄي ڳالهه ڪري پيو ٻڌائيس ٿو راجا کي ته مان 99 روپيا هڪ هڙ ۾ ٻڌي ۽ هنن کي ڌوٻيء کي ڏئي آيو هوس، چيومانس راجا موڪليا اٿئي. هاڻي هنن کي اها چنتا لڳي آ ته هي سئو ڪيئن پورا ٿين. هي ان جي ڪري نه ڪو ٻاهر ٿا نڪرن، نه ڪو ٻه ڏينهن ٿيا آهن پوري روٽي کاڌي تن، نه ڪو ڀاڄي ورتي تن، ڀئي اٺانا اٺانا بچائي اسان سئو روپيا پورا ڪيون. نه ڪو جيڪا ٻاهر ويهي ۽ گيت ڳائيندا هئا خوشيء سان ۽ هوا ۾ ويهندا قدرتي نظارا ڏسندا هئا، ڀڳوان جو شڪر مڃيندا هئا، هاڻي اهو سڀ هلي وين. راجا چيس اهو معنيٰ 99 جو چڪر اهو آهي، معنيٰ پئسو ئي دکن جي جڙ آهي. ته وزير پيو چيس پئسو دکن جي جڙ ڪونه اٿئي، پئسو ڀلي هجي، پئسو هجڻ خراب ڪانهي، پر پئسي ۾ جيڪو موهه آهي نه، خالي گڏ ڪيون، خالي گڏ ڪيون، اهو خراب آهي. تڏهن اهي ٻه ڏينهن ٿيا آهن، روٽي به پوري ڪونه کاڌي اٿن ۽ جيڪا کل هئن منهن تان اها لهي وئي اٿن، متان اهي پئسا ڪير کڻي نه وڃي، چور نه چورائي وڃي، ڪنهن کي خبر پئي ته هنن وٽ ايڏا روپيا، 99 روپيا هنن وٽ ڪٿان آيا؟ ماڻهو پڇندس ته توهان جان چوري ڪئي هوندؤ ڪنهن جي؟ هاڻي ان چنتا ۾ لڳو پيو آهي ڌوٻي. پوء راجا سمجهي ٿو وڃي. چئي ٿو مون کي به الائي اها چنتا آهي، مان به چوندو آهيان منهنجو خزانو وڌي، منهنجو خزانو وڌي. اڄ هي پاسي وارو ملڪ فتح ڪري چان ڪري آيو آهيان، وري ٻيو فتح ڪيان. مان به ته انهن ئي چنتائن ۾ لڳو پيو آهيان نه. کائيندس ته ٻه ڦلڪا، مرندس ته خبر پوندي ئي ڪونه ته مان ڪيڏي مهل ويس. پوء مان ڇو چنتا ڪيان؟ پوء انهي ڏينهن. خوش گذارڻ لڳو. جيڪو هوس ان ۾ سنتوش ڪري ڪڏهن ڪنهن پاسي واري ملڪ ڏي نهاريائين ڪونه ته اتان جو راجا ڀئي منهنجي آڌين ٿئي، ان جو خزانو مان کڻان، مان وڏو راجا ٿيان، چڪرورتي ٿيان. پنهنجي ۾ ئي معنيٰ خوش لڳو پيو. نمرتا روپي هٿيار سان جڳت تي جيت پائي. جيترو ٿي سگهي بحث مباحثو ڇڏي ڪري، جيترو ٿي سگهي بحث مباحثو ڇڏي ڪري نوڙڻ سک. جيڪو نويو سو کٽيو اڳي وڏا چوندا هئا. نمرتا جو هٿيار چئبو. انهي هٿيار سان اسان جڳت تي جيت پائي سگهنداسين. جڏهن ڪنور ڀڳت کي مارڻ آيا نه ته ڪوئي ٻڌي آيو هن جا جيڪي ڀڳت سک گڏ ويا هئس ته ڀئي ڪنور ڀڳت جي مارڻ لاء هنن ايڏو لشڪر گڏ ڪيو آ ته اچي ۽ ٻڌائينس ٿا ڪنور ڀڳت کي ته سائين هي ته توهان جي مارڻ جا گهاٽ ويٺا گهڙن، هنن ايڏو لشڪر ڀئي گڏ ڪيو آ، هنن وٽ ايڏا ته هٿيار آهن، هي جو ايندا اسان سان لڙائي ڪرڻ، اسان وٽ ته ڪجهه هٿيار آهي ڪونه. ته ڪنور ڀڳت چيس ٿو، ها ڇو، اسان وٽ وڏي ۾ وڏو هٿيار آ. چيس، ڪاٿي آ هٿيار اسان کي؟ ته ڪنور ڀڳت چيس ٿو، هي هٿيار آهي نه، سڀني کان وڏو اهو هٿيار اٿو. پوء جيڪي گنڊا مارڻ اچنس ٿا نه، انهن جي اڳيان اٿي بيهي ڪنور ڀڳت ائين هٿ جوڙي بيٺو هو. چيس ٿو، توهان کي ڇا کپي؟ جيڪو کپيو اهو گهرو، مان ڏيندومانو. پرماتما توهان کي ڏيندو. هن جا جو هٿ جوڙيل ڪنور ڀڳت جا ڏٺن ته هو ته معنيٰ پگهلي ويا. کڻي ۽ واپس هليا ٿا وڃن. پوء انهي دفعي ڪونه ماريون. پوء ٻئي دفعي گاڏيء ۾ هن کي گولي هنئي. جيڪڏهن ڀڳتيء ۾ ترقي ڪرڻ چاهين ٿو ته سنساري ماڻهن سان گهرو گهرو سٻنڌ نه رک. جڳت ۾ اڇاتري وانگر وهنوار ڪندي ته دل جي تار مالڪ سان جڙيل هوندئي. جڳت ۾ اڇاترا ٿي رهون، جيئن ڌرمشالا ۾ رهندا آهيون، ڀئي پنهنجو ڪونهي، هي گهر پنهنجو ڪونهي، جيڪو به آهي سڀ ڇڏڻو آهي، ائين دنيا ۾ رهون ته چئي ٿو ڀڳتيء ۾ ترقي ٿيندئي ۽ سنساري ماڻهن سان به گهرو. جيڪو وقت گذري ويو آهي، ان جي چنتا نه ڪر. ايندڙ وقت جي به چنتا نه ڪر. هلندڙ سمي ۾ مالڪ جي موج ۾ خوش رهه ۽ سنتوش ۾ رهه. جيڪو ويو سو ويو، ان جي به چنتا نه ڪيون پر سڀاڻي الائي ڇا ٿيندو اها به چنتا چئي ٿو نه ڪر. هينئر جيڪو هلي پيو ٿو ان کي منهن ڏيڻو آهي. چئي ٿو ان ۾ خوش رهه ۽ سنتوش ۾ رهه. من، وچن ۽ ڪرم سان ڪنهن کي دک نه پهچاء. ستگروء جي پرسنتا ۽ ناراضگيء کي ڄاڻندي هوندي به جيڪڏهن من متيء سان هلندين ته دوکي ۾ رهندين ۽ پوء پڇتائيندين. من ۽ اندرين کي گروء جي شبد سان وس ۾ ڪر. تن، من ۽ ڌن کي گروء جي شيوا ۾ لڳائي ڪري ايڪانت ۾ ڀڄن اڀياس ڪندي هوندي سنتوش ۾ ڌيرج سان روحاني ترقيء ڏانهن وڌندو وڃ. گروء جي شبد تي ڏاڍو مطلب زور ڏنل آ، جيڪو اسان کي نام مليل آ اهو سمرن ڪرڻ انهي تي ڏاڍو زور ڏنل آ پر اسان انهي ڏي صفا ڌيان ڪانه ڏنو آ، نام وٺي کڻي رکي ڇڏيو آ بس بند ڪري. پر انهي کان سواء چئي ٿو ترقي ڪونه ٿيندي، انهي کان سواء ڀڳتي ڪونه ڪري سگهنداسين، انهي کان سواء شڪتي ڪونه ملندي، انهي کان سواء مڪتي ڪونه ملندي. اندرين کي چئي ٿو گروء جي شبد سان وس ۾ ڪر. تن، من ۽ ڌن کي گروء جي شيوا ۾ لڳاء ۽ ايڪانت ۾ ڀڄن اڀياس ڪندي هوندي سنتوش ۽ ڌيرج سان روحاني ترقيء ڏانهن وڌندو وڃ. هي روحاني راهه ۾ هلڻ وارا ستگرن جا شيوڪ! ڀڳتن جون ڪٿائون ٻڌي ڪري تنهنجي من ۾ به اها اڀلاشا ٿيندي هوندي ته جيئن پرڀو پنهنجن اننيه ڀڳتن سان هميشه ليلائون ڪندا آيا آهن، اهڙو ئي ڪرپا جو پاتر مان به بڻجي وڃان. انهيء لاء ڀڳوان کي پرارٿنا ڪر ته هي پرڀو! اهڙيون ليلائون ڏسڻ لاء مون کي به اها پريما ڀڳتي، شرڌا ۽ وشواس بخشش ڪر، جيئن مان اوهان جي اصلي روپ کي سڃاڻي سگهان. ڀڳتن جون ڪٿائون ٻڌندا آهيون ته ٿيندو آهي ني جيئن ڪلهه نڪتي ڪٿا سدامي جي. ته انهن سان ڪيئن ليلائون ڪيائين ته اسان کي به اها ڀئي ريس ٿيندي آهي ته جيڪر اسان کي به اهڙو درشن ملي، اسان سان به ڀڳوان ائين هلي ته چئي ٿو اها پرارٿنا ڪندو اچ ته اهڙو اسان کي وشواس ڏئي، اهڙي پريما ڀڳتي ڏئي جو انهن جون ليلائون ڏسي سگهون ۽ اصلي روپ جو اسان درشن ڪري سگهون، ان کي سڃاڻي سگهون. هڪ ته مٺو ڳالهاء، ٻيو ڪنهن جو اوگڻ نه کول. دک داتار جي دات سمجهي ڪري پنهنجيء جهوليء ۾ وجهه. معنيٰ جيڪو هو ڪري، ان کي ست ست ڪري مڃون. مٺو ڳالهايون ۽ اوگڻ ڪنهن جا نه کوليون. پر اسان اوگڻ ته. ڏسڻ ۾ ڏاڍا ماهر آهيون. جهٽ ڏسڻ اچي ويندو آهي ته هن ۾ هي اوگڻ اٿئي. اهو ان لاء ڏسڻ ايندو آهي ته اهي اوگڻ اسان ۾ ڀريل آهن تڏهن ٻئي ۾ ڏسڻ ايندا آهن. اسان ۾ اوگڻ نه هجن نه ته ٻئي ۾ به اسان کي ڏسڻ نه اچن. تنهن ڪري جيترو ٿئي پاڻ مان اوگڻ ڪڍندا وڃو ته پوء ٻئي ۾ اوگڻ ڏسڻ ئي ڪانه ايندو. چوندا آهن نه آپ چڱا تو جڳ چڱا. پاڻ ۾ گڻ هوندا نه ته ٻين ۾ به اسان کي گڻ ئي ڏسڻ ايندا. چئي ٿو دک به جيڪي داتار ڏئي انهي جي دات سمجهي ڪري پنهنجي جهوليء ۾ وجهه. معنيٰ خوشيء سان اهي قبول ڪيون اسان سهي وڃون اهي. نيم سان جپ گروء جو نام، من سان تياڳ موهه ۽ ڪام. ستگر تون اٺئي پهر يام، جيڪو پهچائي نج ڌام. نيم سان جپ گروء جو نام، من سان تياڳ موهه ۽ ڪام. سيو ستگر تون اٺئي يام، جيڪو پهچائي نج ڌام. من اٺئي پهر گروء کي ياد ڪيون. نيم سان گروء جو نام جپيون، من مان وڪارن کي تڙي ڪڍون ۽ اٺئي پهر گروء کي ياد ڪيون ته اهو اسان کي سچکنڊ پهچائيندو. نج ڌام اسان جو اهو آهي. هڪ ته ڪروڌ کي ڇڏ. ٻيو هؤمئه جو ٻوجهه سر تان سٽ، ستگرن جو ڌيان ڪر ته انهن سان وڃي ملندين. ايرکا ۽ دويت کي ايرکا ۽ دويت جي ڀاونا کي ڇڏي ۽ مايا کان منهن موڙي ڪري پرڀوء سان پريم جو ناتو جوڙ. ڌيرج ڌار، رضا تي راضي رهه، گرو آگيا کي سر تي رکي پنهنجو ٻيڙو پار ڪر. سر کي نوائي ڪري سدائين واهه واهه ڳاء ۽ آپو مٽائي ڪري پنهنجي پريتم کي پاء. اهي ننڍيون ننڍيون ڳالهيون جيڪي نڪرن ٿيون اهي سڀ پنهنجي هٿ ۾ آهن. اهي ڪيون، ڪوڙ نه ڳالهايون، ڪروڌ کي چئي ٿو سٽي ڇڏ معنيٰ ڪروڌ نه ڪيون، سر کي دوا ڪيون ته اهي ته ننڍيون ننڍيون ڳالهيون پاڻ ڪري ٿا سگهون، چئون ٿا ڀڳتي نه ٿي ٿئي ڏکي آ ڏکي آ ته ڀڳتي نه ڪيون پر هي ڳالهيون ته ڪيون نه. اڇائن کي ڇڏي ڏي جيئن من ڀٽڪڻ کان بچيو رهي. تنهنجو من ڀوت آهي ان کي هڪ پل به وانڌو نه ڇڏ. جپي سواس سواس ۾ نام، وس ۾ ڪر تون من ٻلوان. ستگر تي وشواس رک، اداس نه ٿي، هو تنهنجو دک ضرور ناس ڪندا. ڪنهن جي به دل نه دکاء، منهن سان برو نه چئو. ۽ سهنشيلتا جو گڻ دل ۾ ڌار. گرميء سرديء کي سهي ڪري، سدائين سادگيء سان رهه. بک چاهي ڊرو ۾، تون مالڪ جا گڻواد ڳاء. سودا ۾ ڪيڏا دک ڏٺا، پڇاڙيء ايڏا سک ٿو ڏيس ڪرشن ڀڳوان، سڄو هن جو شهر جيڪو اهو راج محل ڪري ڇڏيائينس. تڏهن به اچي ٿو ته ڀڳوان کي چئيس ٿو، ڀڳوان منهنجي انتم اڇا اها تون پوري ڪجان ته هي جيڪو مون کي ڏنو اٿئي نه ته انهي جي جيڪا مايا آهي نه تنهنجي اها مون کي ڀلائي نه ڇڏي. مان توکي نه وساريان، توکي مان سواس سواس ۾ جيئن اڳي جپيندو هوس ائين مان توکي جپيندو رهان، متان مان هن ۾ ڀلجي ڪري هن ۾ ڦاسي نه وڃان ته اها منهنجي انتم اڇا. ايڏو روئي روئي ٿو پرارٿنا ڪريس، اها منهنجي انتم اڇا اٿئي ڀڳوان، اها منهنجي پوري ڪر، اها منهنجي پوري ڪر. ها چئو، مون کي هيئن سر سان ها چئو. ڀڳوان درشن ٿو ڏيس هتي پڇاڙيء. چئيس ٿو تون جيڪو چئين ٿو نه، اهو سڀ ٿيندئي. توکي مايا ڪڏهن به ڀئي پڙدو نه وجهندئي. تون سدائين مون سان گڏ هوندين. تو تي ڇا پر تنهنجي سڄي ڪٽنب تي مايا جو اثر نه پوندئي. مان توکي وردان ٿو ڏيان. پوء معنيٰ خوش ٿو ٿئي. مايا تنهنجي داسي بڻندئي. تون مايا جو ڪڏهن داس نه بڻندين. شبد جي ڏور سان پنهنجي سرتيء کي ٻڌي ڇڏ. هن مارڳ ۾ ترڪڻ بازي آهي، تنهن ڪري تون مضبوطيء سان قدم رک. ترڪڻ بازي ته آهي ئي، اهو ته سمجهون ٿا، ڪيڏي مهل ترڪنداسين خبر ڪانه پوندي. من آهي هڪ ته اهڙو جو چوٽ چڙهيل ماڻهوء کي به ڪيرائي ڇڏي، ته اسان ته اڃا چڙهيا ئي ڪونه آهيون، شروعات آهي اسان جي، ته چئي ٿو قدم رک. ٿرڪڻ بازي آ. سنتن جي سنگت ڪر ۽ سندن ڪرپا جي گهر ڪر. جي انهن جو در نه ڇڏيندين ته هو توکي ترپت ڪري ڇڏيندا، ڇاڪاڻ ته هو خود ڀريل ڀنڊار آهن. جيڪي پاڻ ڍاول هوندا اهي ئي ٻئي کي ڍؤ ڪرائي سگهندا. جيتو هو خود ڀريل ڀنڊار آهن. ته اهي ئي اسان کي ترپت ڪري سگهندا پر اسان ان جو در نه ڇڏيون دک ۾ چاهي سک ۾. ايرکا، دويش رکندڙ چاهي ڪروڌي ماڻهو انهن وڪارن سبب ئي دکي رهندو آهي. هو ڪنهن سان به نه ٺهندو آهي. پوء هو ڊيوٽي ۽ جڳهه بدلائڻ ۾ ئي سک سمجهندو آهي. مگر جيستائين پاڻ کي انهن وڪارن کان آزاد نه ڪندو، سک ڪٿي به نه ملندس. پنهنجو سڀاء مٽڻو آ جيڪو اسان چوندا شهر مٽائينداسين ته اسان سکي ٿينداسين پر انهي ۾ سک ڪونهي. اسان جيستائين پنهنجو سڀاء نه مٽينداسين تيستائين سک چئي ٿو ڪونه ملندئي. پاڻ کي ڦيرائڻو آ، پاڻ کي مٽائڻو آ چئي ٿو. وڪارن کان آزاد ٿيون جڏهن ته اسان کي پوء سک ئي سک آ. جيئن هڪڙو ڪانء هو، پوء ٻين پکين وٽ وڃي ٿو، چئي ٿو مان هتي ڏاڍو دکي آهيان، مان وڃان ٿو شهر مٽي ٻئي هنڌ ٿو رهان وڃي. چيس ڇو؟ ڇو دکي آن؟ چيس مون کي هتي سڀ پٿر ٿا هڻن، جتي ويهان ٿو اتان مون کي اڏائي ٿا ڇڏين، مون کي ويهڻ ڪانه ٿا ڏين، جنهن وڻ تي ويهان ٿو مون کي پٿر ٿا هڻن. ته هڪڙو پکي ٿو چئيس ته توکي پٿر ڇو ٿا هڻن اها خبر پوئي ٿي؟ چيس ڇو ٿا هڻن تان کي ته ڪونه ٿا هڻن، تان ته هتي خوش لڳا پيا آهيو، تان ڇو شهر مٽائيندؤ، مون کي ته پنهنجو شهر ڇڏي وڃڻو ٿو پئي، مون کي لڳي ٿو مان اتي سکي رهندم. ته هو چئيس ٿو تون اتي به سکي ڪونه رهندين، تنهنجو جيڪو سڀاء اٿئي نه ائين ٺونگا هڻڻ سڀني کي، جيڪو سڀني کي ٿو ٺونگا هڻين، اهو ڇڏي ڏي ته تون سکي ئي سکي آن، توکي ڪوئي پٿر نه هڻندئي. ڏسان ٿو توکي ڪيئن ٿا پٿر هڻني. تون پنهنجو سڀاء ڦيراء، شهر نه ڦيراء. ائين نه سمجهه ته مان ٻئي شهر ۾ ويندم ته اتي توکي پٿر ڪانه لڳندئي. تنهنجو سڀاء اهو هوندئي، اتي به تون ماڻهن کي ٺونگا هڻندين، ٻين پکين کي دکي ڪندين وڃين، جيڪي توسان گڏ ويهن ٿا، تون ڪنهن کي ويهڻ ڪونه ٿو ڏئين. انهن کي پکين کي به تون حيران ٿو ڪرين. آهن ته تنهنجا ڀائر پکي هڪ ذات آ سڀ، ته تون پنهنجن ڀائرن کي به ويهڻ نه ٿو ڏئين، انهن کي به ٿو ٺونگا هڻين ته توکي پٿر ته لڳندا نه، تنهن کان اهو سڀاء ئي مٽي ڇڏ ته شهر مٽڻ جو ضرور ئي نه پوندئي. پنهنجن اوگڻن کي ڏس، ايرکا ۽ حسد ۾ نه ڦاس، جيستائين من ڦاٿل رهندئي، تيستائين نام رس نه ايندئي. هيئن ڪريان يا هونئن ڪريان؟ انهيء مونجهاري ۾ گهڻو ٽائيم نه وڃاء. جنهن ۾ شرڌا هجئي، نرنئه ڪراء ۽ هڪ چتو ٿي ۽ جيڪو به نتيجو نڪري سمجهي سنتوش ۾ رهو. بولو ستگر ديو ڀڳوان ڪي جئي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. سڄو مهينو سک سان گذري، سڄو مهينو سک سان گذري، اها آسيس گهرڻ گهرجي، اها آسيس گهرڻ گهرجي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. جتي ستگر سندا ڊيرا، اتي آنند سندا ڊيرا. جتي ستسنگ سندا ڊيرا، اتي آنند سندا ڊيرا. اچن جي روز هن در تي، وسن تن جا سدا ويڙا. اچن جي روز هن در تي، وسن تن جا سدا ويڙا. رکي سڪ ڀاونا دل ۾، رکي سڪ ڀاونا دل ۾، روز ڀيرو ڀرڻ گهرجي، روز ڀيرو ڀرڻ گهرجي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. پيارا پنڌ ڪري گروء در تي، تنهنجا دک دک دور ٿي ويندا. پنڌ ڪري گروء در تي، تنهنجا دک دور ٿي ويندا. ڪشٽ ڪافور ٿي ويندا، ڀنڊارا ڀرپور ٿي ويندا. ڪشٽ ڪافور ٿي ويندا، ڀنڊارا ڀرپور ٿي ويندا. همٿ نه هاري هرگز تون، همٿ نه هاري هرگز تون، نراش ٿي نه ويهڻ گهرجي، نراش ٿي نه ويهڻ گهرجي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. آيو چنڊ جو ڏيهاڙو آ، گروء در تي هلڻ گهرجي. مرادون جتي ٿين پوريون، اهڙو جو در آ. مرادون جتي ٿين پوريون، اهڙو سائين لالا راج جو در آ. جتان ڪنگال ٿيا بادشاهه، اهڙو داتا جو ئي در آ. جتان ڪنگال ٿيا بادشاهه، اهڙو ماتا جو ئي در آ. آهي ڪجهه دير ناهي انڌير، آهي ڪجهه دير ناهي انڌير. ماڌو ڌيرج ڌرڻ گهرجي، داسي ڌيرج ڌرڻ گهرجي. آيو چنڊ جو ڏهاڙو، در تي هلڻ گهرجي. آيو چنڊ جو ڏهاڙو آ، گروءَ در تي